گھوڑا عطا ہے حسین، ملکیت گھوڑا ہے جناب عزت امام، رائے موسم وقار سرور کا کھڑن، چک نمبر 379 تحصیل کے نوالا ضلع فیصل آباد، سواری کے فرائض استاد محمد نواز جی. کیا بات ہے نواز خان چودھری مزمل خان مامر سعید گرد پشو میں 500 روپیہ اسلام زائی مامر سعید اربانی سلامت رہو رہے موسن وکار سرور کا بھروسہ ہے، شکریہ جی.
ਉਹਨਾਂ ਕੋ ਲੈ ਆਓ ਲਾਪਾਸ ਹੋ ਕੇ ਆਵਾਜ਼ ਕਸਮ ਅੱਲਾ ਦੀ ਖੁਸ਼ਾਵਤ ਨਹੀਂ ਕਰਨੀ ਭਾਈ ਮਦਰ ਵਾਸਤੇ ਅਸ਼ਫਾਕ ਵਾਸਤੇ ਤਾਰੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜੀ ਹਾਜੀ ਨਾਸਰ ਖਾਨ ਅੱਲਾ ਘੋੜਾ ਬਮਾਏ ਸਮਾਜ ਦੇ ਨਾਮ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੇ।